کي سڃاتو ئي ڪونهي. ان ته ولايت جا وڻ ئي ڪونه ڏٺا آهن. جيڪو دستگير جو انڪاري آ، الله جي ذات جو قسم آ، پيرن جي پير دستگير جو فرمان آ، جيڪو منهنجو گستاخ آ، ان جي ظاهر باطن عزت محفوظ نه هوندي، جيڪو مان دستگير سان پيار ڪرڻ وارو آ، ان جي عزت جو ضامن مان دستگير آهيان. ڀيڄ دستگير. ائين نه دستگير عاشق ٻئي هٿ مٿي ڪري چيو ڀيڄ دستگير. قلندر شهباز جهڙا به دستگير جي در تي جهڪن. ڀٽائيء جهڙا جوان، سچل سرمست جهڙا جوان، ڏاڍا ته سبحان الله چئو نه. پوء اهڙا ڪامل سڏن دستگير کي اڙي تو نه سڏيو ته ڇا ٿي پيو؟ ڏاڍا ته سبحان الله چئو نه. اهو دستگير آ الله جي ذات جو قسم آ جنهن کي فيض پنهنجي ناني مديني واري سائين جو آ. فيض پنهنجي ڏاڏي علي جو آ. ڏاڍا ته سبحان الله چئو. علي جي اولاد حسني به آ ته حسني به آ ته. پوء اهڙو در مليو ٿي مبارڪ اٿئي. دستگير جي ٻچڙي محبوب جي ٻچي جو در ته مليو اٿئي. محبوب جي اهل بيت جو در، دستگير ولين جي امام جو در مليو اٿئي. الله جي ذات جو قسم آ دستگير ٿو فرمائي قيامت جو ڏهاڙو ٿيندو هڪڙو مريد به جنت کان ٻاهر هوندو مان جنت ۾ داخل نه ٿيندس. سبحان الله سبحان الله. سڀن مريدن کي جنت ۾ داخل ڪري پوء مان دستگير جنت ۾ داخل ٿيندس. ڏاڍا ڀيڄ دستگير جو نالو. ڀيڄ دستگير. تڏهن ته عاشق دانهن ڪئي آ نه. اچ ياري کان پيرن جي پير جي. سبحان الله سبحان الله. وٺ دامن تون سهڻي دستگير جي. هٿ مٿي ڪري ڀيڄ دستگير. ڀيڄ دستگير. اچ ياري کان پيرن جي پير جي. وٺ دامن تون سهڻي دستگير جي. اڳتي شعر هلي. جھر جھنگ ۾ ياري جنهن جي مشهور آ. سائين ننڍن ۽ وڏن ۾ ڏاڍو شعور آ. وڏا ته نعرا ٻڌا نه پر ننڍڙا به دستگير جي عشق ۾ مست لڳا پيا آهن. مٺياڻيء وارو توهان ته ڏاڍا سبحان الله جا. ننڍن ۽ وڏن ۾ ڏاڍو شعور آ. ڪهڙو؟ اڄ ياري کان کنڊ کير جي. ڀيڄ دستگير. وٺ دامن تون سهڻي دستگير جي. اڄ ياري کان پيرن جي پير جي. وٺ دامن تون سهڻي دستگير جي. اچ ياري ڪا. هاڻي مان چوان وٺ دامن تون سهڻي دستگير جي. پوء جنهن کي دستگير جي در جي ضرورت آ پاڻهي هٿ مٿي ڪري ڀيڄ دستگير جو نعرو ٻڌائيندو. لفظ ٻڌ. اچ ياري ڪا پيرن جي پير جي. وٺ دامن تون سهڻي دستگير جي. وٺ دامن تون سهڻي دستگير جي. سڏ ۾ ته ساڻي مرشد ٿيندو آ. مريدن تي هٿڙو منهنجي سائينء جو آ. مريدن تي هٿڙو منهنجي سائينء جو آ. هاڻي هي لفظ وڻني. دستگير جي مدد کپئي ته هاڻي پوء هي لفظ ٻڌي ڪري هٿ مٿي ڪري عشق جو اظهار ضرور ڪجان. پوء ناهي پرواهه ان کي منڪر نڪير جي. هٿ مٿي ڪري ڀيڄ دستگير. پوء ناهي پرواهه ان کي منڪر نڪير جي. وٺ دامن تون سهڻي دستگير جي. اڄ ياري کان هاڻي سڀ گڏجي چورايو ته دستگير جي ياري نصيب ٿئي. اڄ ياري کان پيرن جي. اڄ ياري کان پيرن جي پير جي. وٺ دامن تون سهڻي دستگير جي، اڄ ياري ڪا پيرن جي. پير جي. وٺ دامن تون سهڻي دستگير جي، ياري ٻڌي ته منڪر مري ٿو. عاشق ته خوش ٿي کلي ڪري ٿو. باقي بي ادب جو ويو اندر چيرجي. وٺ دامن تون سهڻي دستگير جي. اڄ ياري ڪا پيرن جي. پير جي. وٺ دامن تون سهڻي دستگير جي. اڄ ياري ڪا پيرن جي پير جي. اڄ ياري ڪا پيرن جي. پير جي. وٺ دامن تون سهڻي دستگير جي. وٺ دامن تون سهڻي دستگير جي. ياريء جي محفل ۾. جيڪي به آيا ڀاڳ اسان سڀن جا ٿي ويا سوايا. ڀاڳ اسان سڀن جا ٿي ويا سوايا. رک دل ۾ محبت محي الدين مير جي. وٺ دامن تون سهڻي دستگير جي. اڄ ياري. سهڻي دستگير جي. وٺ دامن تون سهڻي دستگير جي. اڄ ياري کا پيرن جي. پير جي. وٺ دامن تون سهڻي دستگير جي. دعا ڪيو ته سائين بغداد گهرائي. سائين گل مند شاھ جي. ڏاڍا جا ڀيڄ هٿ مٿي ڪري جا ڀيڄ. سائين گل مند شاھ جي آ آس آهي. هاڻي نعرو ته هنن لفظن تي ٻڌاجان محفل به آخري گهڙيون قبوليت واريون هونديون. هاڻي پيارا دوستو هي لفظ ٻڌي ڪري اهڙو عشق وارو نعرو ٻڌاجان دستگير بغداد ۾ تنهنجي حاضري لکي ڇڏي هي لفظ ٻڌي ڪري دستگير جو نعرو ضرور ٻڌاجان. اها تمنا آ، اها تمنا آ هر هڪ فقير جي. هٿ مٿي ڪري ڀيڄ دستگير جي لاء. ٻيڙو تري ٿو دستگير جا غلام. دستگير پنهنجي در تي قبوليت ۾ نالو لکي ٿو. هٿ مٿي ڪري ڀيڄ. ڀيڄ دستگي ڀيڄ دستگي ڀيڄ دستگي. ڏاڍا چئو سبحان الله. هيٺ ويهي رهو دستگير جو نعرو به ٻڌاء هيٺ ويهي رهو ڏاڍا چئو ڀيڄ. اڄ ياري کا پيرن جي. پير جي. وٺ دامن تون سهڻي دستگير جي. ها وٺ دامن تون سهڻي دستگير جي. اڄ ياري کا. پيرن جي پير جي. وٺ دامن تون سهڻي دستگير جي. ها ڀيڄ دستگير جو نعرو ٻڌاء. ڏاڍا چئو ڀيڄ. الا دستگير اهو مليو اٿئي جيڪو محبوب جي اولاد آ. الله جي ذات جو قسم آ اسان کي دستگير جو در ڏيکاريو ته مرشد عاشق علي شاهه ڏيکاريو. اهو به محبوب جو ٻچڙو. الله اڪبر ڪٿان ادا جنهن جي جاٿو مٽي کنئي ويندي آ ان کي اتي ئي رکيو ويندو آ پوء اسان جي مرشد جو جسم هيو ئي مديني جو پوء مديني کان هتي اچي يارهيون ڏسيائين جنت مان آيو پوء هي هتون جا اهي يارهين وارا پيغام ٿوري ها اهي ته جنت جا ها. ڏاڍا ته سبحان الله چئو نه. پوء ادا پوء اهي يارهين ۽ ٻارهين اهي ٿي جنتن جا فرمان. ڏاڍا ته سبحان الله چئو نه. پوء الحمدلله اسان کي يارهين به نصيب ٿئي ته ٻارهين به نصيب ٿئي. پوء مرشد عاشق جا فرمائيندو ابا جيڪڏهن رب راضي ڪرڻو آ ته محبوب کي راضي ڪيو. محبوب کي راضي ڪرڻو آ ته حسن حسين کي راضي ڪيو. حسن حسين کي راضي ڪرڻو آ ته دستگير کي راضي ڪيو. دستگير جو در جنهن ورتو اهو ٻڏندو نه ترندو رهندو. جيڪڏهن تو نه مڃيو ته ڇا ٿي پيو؟ دستگير جي در تي نانگ به ڪنڌ جهڪايون پيا اٿئي. نانگ به دستگير کي سڃاڻين ٿا، تون اڃا نه سڃاتو آس. ڏاڍا ته سبحان الله چئو. سائين جو ته ڪرامت نانگ واري ٻڌايو ته نانگ ڪيئن ڪنڌ جهڪايو، ڪيئن پيو مڃي. سبحان الله چئو ته مان عرض ڪيان. محفل هي محفل ۾ هڪڙو اچانڪ اچي نانگ پهتو. اتي جو ڪنڊ پاسي ۾ اچي ته تون ته ويهندين نه. ها؟ الله ڪري ڀرسان ڪو واهه نه هجي. ڏاڍا چئو سبحان الله. نانگ جو آيو ته ماڻهو جڳهه ڏيندا ويا، نانگ هلندو هلندو پيرن جي پير دستگير جي اچي پير تي منڍي رکي. ڏاڍا چئو سبحان الله. مين يار the گهڙولي ڀردي ها مين يار the گهڙولي ڀردي ها مين هڪ خدا ڪنون ڏردي ها مين يار the گهڙولي ڀردي ها. پيارا دوستو اهو نانگ هلندو آيو پيرن جي پير دستگير جي پير تي اچي منڍي رکيائين. دستگير جو بيان هلي رهيو آ ڇو جو الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. ڏاڍيان چئو سبحان الله. دستگير پيو اهو بيان ڪري خبردار جيڪي الله جا پيارا آهن نه انهن کي ڪوئي خوف آ نه انهن کي ڪوئي غم آ. اهو بيان پيو هلي هيڏي توجه ڪجان. اهو نانگ پيارا دوستو پير تي اچي منڍي رکيائين پيرن جي پير دستگير جو ذڪر هلي رهيو آ. بيان جيئن هلي پيو ايئن بيان هلي رهيو آ. نانگ ڄنگهه کي وڪڙ ڏئي ڪري مٿي هليو آ. پيارا دوستو پيرن جي پير دستگير جو بيان جيئن هلي پيو اونئين هلي رهيو آ. نانگ هلندي هلندي اچي چيلهه مبارڪ کي وڪڙ ڏنو آ. ته به بيان هلي پيو. ۽ ڪنهن ايئن ملان کي نانگ وٺي. وٺي ته بل ڏيندو ٻئي جي لڳي وجد اچي ويو اٿس. ڏاڍا ته سبحان الله چئو. واھ قربان پيرن جا پير تنهنجي مقام تان قربان وڃان. نانگ چيلهه کي وڪڙ ڏنو آ. پيرن جي پير دستگير جو بيان هلي رهيو آ. نانگ مٿي چڙهندو اچي منڍيء مبارڪ ۾ وڪڙ ڏئي ڪري پنهنجي منڍي پري ڪري پيرن جي پير دستگير جو ديدار ڪري رهيو آ. ديدار پيو ڪري، دستگير سرڪار بيان کي بند ڪري پاڻ نانگ کي ڏسي ڪري منڍيء کان ورتائون. او نانگ ڪيئن آيو آ؟ سهڻا دستگير تنهنجي ديدار جي لاء آيو آهيان. تنهنجي ديدار جي لاء. سهڻي دستگير فرمايو، او نانگ! ديدار ڪئي هاسين هاڻي ڇڏيو ته وڃان، مان دستگير توکي ائين نه ڇڏيندس. ائين ڪو نه ڇڏيندس. سائين ڪيئن ڇڏيندو؟ دستگير فرمايو، اڄ مون دستگير سان واعدو ڪر ته جٿي مون پيرن جي پير دستگير جو نالو ايندي اتي ڏنگ نه هڻندين. نانگ ٿو چوي سهڻا اتي ڏنگ ته نه هڻندس پر تنهنجي نالي جو ڪو ليڪو ڪڍندو ڦٿڪندي ڦٿڪندي مري ويندس ٻاهر ڪو نه نڪرندس. ائين نه هٿ مٿي ڪري ڀيڄ دستگير. پوء نانگ به دستگير کي مڃين ٿا. پوء تون ته نانگن کان به چڙهيل آهين جو دستگير کي نه ٿو مڃين. اڙي نانگ به اهي دستگير جي در تي ڪنڌ جهڪائي ويٺا آهن. ليڪو ڪڍين ته مري ويندو ٻاهر نه نڪرندو. پوء تون ته ليڪا به ٽپي ويو آن. ڏاڍا ته سبحان الله چئو. هٿ مٿي ڪري ڀيڄ دستگير جو. پوء اڃا توکي ڪيئن سمجهايان. بس جا تو جوڳي نانگ وارو وڃي نه سڏ ڪري فقير ڏي خبر نانگ ڪيئن ورتو اٿئي قرآن پڙهيو اٿئي نه. جيلاني سائين هڪڙي کي سڏ ڪيو هيڏي ڏيا ڏي فقير هي نانگ ورتو اٿئي ڀلا قرآن پڙهيو هوندي تڏهن ورتو اٿئي. چي ٿي مون کي قرآن ايندو ئي ڪونهي. پوء هي نانگ ڪيئن ورتو اٿئي؟ چي ٿي اهو دستگير جي ڊوهي ڏنو اٿم. ڏاڍا ته ڀيڄ دستگير جو نعرو. پوء ادا اها برصغير ۾ ڪرامت مشهور آ. پوء نانگ ڪنڌ جهڪائين تون نه جهڪائين. افسوس جي ڳالهه آ ادا دستگير جو در جيڪڏهن مرشد ڪامل نه ٿئي دستگير جو در وٺي ته ڏس پر مرشد به اهو ڪجان جيڪو دستگير کي مڃڻ وارو هجي. الله جي ذات جو قسم آ اهو مرشد نه ڪجان جيڪو دستگير جو دشمن هجي پوء جيڪو الله جي ولين جو دشمن هوندو ته توکي ڇا سيکاريندو. جيڪو دستگير سان عداوت ڪندو ته اهو ته فيض کان ٺلهو خالي هوندو، توکي فيض ڇا ڏيندو؟ الله جي ذات جو قسم آ فيض آ ته دستگير جي قدمن ۾ فيض. ڏاڍيان ڏاڍيان ته ڀيڄ دستگير جو نعرو. پيرن جو پير دستگير. ڏاڍا چئو سبحان الله. پوء تڏهن ته اسان هيئن چوندا آهيون نه مشهور دستگير جي منقبت سبحان الله چئو. ان سبحان الله تي ٿوري ٻڌائيندو. هن در تي هاڻي تون به هلي آ هن در تي هاڻي تون به هلي آ. آهي حسني حسيني. مرشد جيلاني اولاد علي آ. هٿ مٿي کڻي ڀيڄ دستگير. مرشد جي ڪيتري ضرورت آ خبر اٿئي؟ حضرت امام غزالي فرمائي ٿو، هڪڙو ڌنار هو ٻڪريون پيو چاري، ٻڪريون چاريندي چاريندي جڏهن گهر موٽي آيو آ، هڪڙي ٻڪري جهنگل ۾ رهجي وئي آ. پيارا دوستو اها ٻڪري هڪڙي گهمندي گهمندي ان ٻڪريء کي اڃ ستايو آ. پاڻيء جو هڪڙو تلاء ڏٺائين. ٻڪري ان پاڻيء ڏي ڀڄڻ لڳي آ. جڏهن پاڻيء جي ويجهو آئي، پاڻيء تائين اڃا ڪونه پهتي آ. ان پاڻيء کان اڳ ۾ گپ هئي، ان گپ ۾ اها ٻڪري ڦاسي پئي. ٻڪري گپ ۾ ڦاسي پئي آ. ڪجهه ٽيم گذريو، بگهڙ پيو گذر ڪري، ڏسي ڪري چيائين واهه جو شڪار آ، نه ڪوئي مالڪ اٿس، اڪيلي ٻڪري بيٺي آ. بگهڙ ٻڪريء جي پاسي ڊڪڻ لڳو آ. اهو ٻڪريء تائين ڪو نه پهتو، اهو بگهڙ به گپ ۾ ڦاسي پيو آ. اهو بگهڙ جيئن اڳتي زور ڏي، تيئن وڃي زمين ۾ لهندو، گپ ۾ لهندو پيو وڃي. پيارا دوستو! بگهڙ به ڦاٿو پيو آ، ٻڪري به ڦاٿي پئي آ. هاڻي ٻڪري بگهڙ کي ڏسي روئي رهي آ، بگهڙ وري ٻڪريء کي ڏسي روئي رهيو آ. هڪ ٻئي کي ڏسن پيا. هڪ ٻئي جون ٻوليون ته سمجهن پيا نه. هڪ ٻئي کي ڏسي چپ پيا ڪڍن. هو چئي ڦاٿي آن، هو چوي ڦاٿو آن. ٻڪريء کي چئي ڦاٿي آن، هو چوي ڦاٿو آن. هڪ ٻئي کي ڏسي ڪري روئن پيا. تون به قيد جي منهن ۾ آن، مان به قيد جي منهن ۾ آهيان. موت جي منهن ۾ آهيون، قيد ۾ ڦاٿيل هون. اتي روئندي روئندي وري ٻڪري کلي پئي. ٻڪري کلي پئي ته بگهڙ ٿو چوي، مان به ڦاٿل تون به ڦاٿل، مان به روئان پيو تون به، روئندي روئندي وري ڇا ٿي وئي جو کلي ٿي؟ ٻڪري ٿي چوي، مان کلان ان جي ڪري ٿي ته منهنجو ڌنار آهي. منهنجو ڌنار آهي، وڃي گهر ٻڪريون ڳڻيندو، مثلاً 30 ٻڪريون، ان مان 29 هڪڙي ڪانهي ڪا، مون کي ڳولڻ جي لاء نڪرندو، ڳوليندي ڳوليندي مون کي قيد مان ڪڍي ويندو، مان کلان ان جي ڪري ٿي، تنهنجو ته ڪوئي وارث، ڪوئي تنهنجو مالڪ ڪونهي، ڦٿڪندي ڦٿڪندي مري ويندين، توکي ڪير ڪڍندو، منهنجو مالڪ ڌنار آهي.